عوام ہے جڑی دیکھن آئی کھڑی ہے سارے گاؤں دے چھوڑے ہیں چیلنج اسلام علیکم میں ہاں نومی چینا تے تو سارے پر میرا یوٹیوب چینل نومی چینا ویلوگ سے آدھا ویلوگ کریں نیا سٹارٹ امید کرے سن سارے دوست برا ٹھیک ہو سن تے اللہ دے کرم فضل تے شکرن میں بھی بالکل ٹھیک ہاں تے جہاں لیتی سارے چینل سبسکرائبنگ کیتا سبسکرائب کر گینو تے یار جلدی جلدی میں نے 1000 سبسکرائبر پورے کرا دیو تے انشاءاللہ میں بھی ایک دی فیمس تھی ویسا تے آج دا نو ویلوگ گین کے تھوڑی خدمت وچ حاضر تھیاں تے میں ہونی تھا اپنی مال علی حویلی چ کھڑا تے آج ایک نو چیلنج گین کے آیا اپنے خوہ والے گاؤں والے بالاں واسطے ترے سیب ہو سن رسی دے اتنے ٹنگے کھڑے ہو سن تے انہوں نے پیچھوں ہاتھ باد رہے سوں تے انہیں کھاونے دیکھا کون جد ہے تے سالوں پہلے وہنی ہے ایسا اڈے تے سیب گننی ہے اچھے جائے تے بات انہوں کو ٹنگے سوں تے آج والی ویڈیو تسا مکمل دیکھنی ہے تے یار سبسکرائب کر دیو تے ویڈیو کو لائک کر دیو تے میں اڈے تے وہندا پیاں تے چاہ بڑی پئی ہے سالوں پہلے میں انہیں تے چاہ پی گنا تسیں پیونی تے آونو ریکھا گائیں کول پوچھ دیا چاہ پینی ہاں چاہ پیسو یہ چاہ نہیں پینی میں پینا تو اس بعد بتا دے تے بہنے چیلنج واسطے سیب ہی گننے ماشاء اللہ بہت مزے دار چائے تو دوستوں میں چاہ پی گئی تھی تو ہوں یہ ساما لانا پیے میں تو ساما لینی ہے اڈے تو سیب گننی ہے چنگے چنگے تو یہ ساما لاوڑ ہے ہاں سام اللہ میں موٹر سائیکل چلائیں جلوں ساڈے تے پہنچ گیا لالے کو اتنا سیب گیندے پے چنگے چنگے ترے جائے لالا کیویں کلو ہے سیب 240 روپے کلو ہے سیباں کا تو بارے کو کہ ریٹ چلتا پیا یہ بھی لازمی میں کو کمنٹ سیکشن ہے دسائے صحیح ہو تو ڈنڈی ہیں بس ٹھیک ہے تے فائنلی اساں اتھاں پہنچ چکے ہیں 110 روپے دے سیب ہیں تے اتھاں ہن بدھے سوں فائنل لی جا ہے اتھاں اے ڈوری وی گینا ہے اساں ول تے دو نال فیصل ہی کھڑا ہے اے سوٹی جائی کھڑے ہیں جن ہلے سی تے اج بہوں ہی مزہ آسی تے اساں اتھاں بدھے نہیں ہیں ڈوری جائی جہاں دے اتھے سیب ٹنگی سین تے ایڈو ہوں اتنا ترے سیبا دیا ترے ڈوریاں بھر چکی ہیں اج بہو چاسا بنی ہے میچ نہیں جنگ ہوگی یہ فیصل بشیر بھی آیا ہوا ہے ایڈو ہے پیار کھڑا چھوڑ ہے ہی ہلیسی ہاں فیصل آج تنگ کرے سے چھوڑا کو نہیں میں آدھا ٹائم چلی نہ آگے اچھا ٹھیک ہے اچھا چنگا تنگ کرنے سیب نہیں کھاوا ڈے منے تو انہیں کو اتنا سیباں کو پکا کر کے بدھنا ہے نہ ہوئے سیب تلے نہ ڈھاوین اس واسطے چنگا پکا کر کے بدھنا ہے میں تھا دے انہیں لے بدھیں دے مطا ڈھے پو میں گھروں میں وینا کوئی بہی شے چاہ گینا نہ جینا نہ نہ ڈھاوین دے پکے تھی کہ بدھی چین میں انہیں وینا گھر یو تھو ہاں کی چاہ گینا تو اتنا انہیں سیب بدھے گئے ہیں تو ایسا ہی سوٹی تے بدھیں نہیں ہیں میں جڑی دیکھن آئی کھڑی ہے سارے گاؤں دے چھوڑے ہیں چیلنج
अगली वीडियो दिखाए सु अगली वीडियो का इंतजार कराए देखा हूँ कौन जीता इन्हें।